يمك؟ وين المطشر؟ وين الما قعد قدامك بمنبر؟ قلت لهم حسين يريد ما يطوه وما يطونك يخلون نتحسر. تخيل زينب تحشم حسين، حسين قبل لا صيح باسم الزلم تتطفر. زينب وانتخت بالماي تن بخيط، لهسه النخل شارد والزلم معبر. السهم لما تخزره بعينك من الخوف يرجع للعيون اللي شافك الخدر. اريد انكت عباتي وكلها يم تطيح، يدرون العب من تدعى خط احمر. بجن مو لان ما عند الحسين جنود، بج الحرمة الاصيلة تريد تجبي الشر. بس انتم.